گهرن جي بربادي تڏهن ٿيندي آهي، گهر ٺهيا ٺڪيا گهر تڏهن برباد ٿيندا آهن جڏهن وڏا خاموش ٿي ويندا آهن ۽ ننڍا فيصلو ڪندا آهن ۽ جڏهن به ننڍا فيصلو ڪرڻ شروع ڪندا آهن ان گهر جي بربادي شروع ٿي ويندي آهي ۽ وڏو اگر خاموش ٿو ٿئي اگر وڏو ڪنهن کي به چوي نٿو ڪنهن تي ناراض نٿو ٿئي توهان سمجهي ڇڏيو ته توهان هاڻي برباد ٿيڻ وارا آهيو. منهنجا ڀاء هڪ ڳالهه ذهن ۾ رکي ڇڏيو، جيسين تائين وڏن جو فيصلو هلندو، وڏن جون ڳالهيون هلنديون، وڏن جو ادب هلندو، توهان جا گهر آباد هوندا، توهان ۾ جهيڙا ڪونه ٿيندا، توهان ۾ نفرتون نه ٿينديون، توهان ۾ طلاقون نه ٿينديون، توهان ۾ محبتون هونديون. ڪنهن کان به ڪو به رشتيدار ڪنهن کان پري نه هوندو. پر جي اگر توهان جي گهرن ۾ ننڍن فيصلو ڪيو، توهان يقين ڪيو ته توهان جي گهر کي ٽٽڻ کان، برباديء کان ڪير به نٿو بچائي سگهي. ڀلين توهان وٽ هزار مينهن در تي ٻڌل هجي، هزار توهان وٽ جريب زمين جو هجي، توهان جا سو دڪان شهر ۾ هجن، توهان وٽ سٺيون سواريون هجن، پر توهان جي گهر کي برباديء کان بچائي ڪير به نٿو سگهي، ڇو جو ننڍن جا فيصلا جذباتي هوندا آهن. وڏن جا فيصلا سوچ سمجهه وارا هوندا آهن، اهو سوچي سمجهي سڀني جي لاء اهڙو فيصلو ڪندو آهي ته جيئن سڀ بچي سگهن ۽ انهن کي ڪو به جيئن نقصان نه پهچي. توهان ڏٺو هوندو ته جتي به ننڍن پنهنجي ڄنگهه اڙائي، جتي ننڍن فيصلا ڪيا، ننڍن حرڪتون ڪيون، ننڍن جهيڙا ڪيا، انهن جي بربادي به ٿي آهي، انهن جي لوڙ وڏن لوڙي آهي. ۽ وڏن جو نالو به خراب ٿيو آهي. منهنجي چوڻ جو خاص مقصد اهو آهي ته جنهن گهر ۾ عورتن جو فيصلو هوندو، عورتون فيصلو ڪنديون يا ننڍا نوجوان فيصلو ڪندا ته اهو گهر ڪڏهن به بچي نٿو سگهي ۽ توهان پنهنجي وڏن کي عزت به ڏيو، اهميت ڏيو ۽ گهر جي وڏن کي فيصلو ڪرڻ ڏيو، انهن کي اجازت ڏيو ۽ خاموشي سان ان فيصلي کي قبول ڪيو. توهان کي وڏو جڏهن به فيصلو ڪندو، في الحال اهو فيصلو توهان کي نه وڻندو. ڇو جو توهان هڪ ڌري سوچيو ٿا. توهان سوچيندؤ ته هي فيصلو منهنجي وڏي صحيح نه ڪيو گهر جي لاء. پر يقين ڪيو اهو وڏو الائي ڪيتريون سوچون رکي اهو فيصلو پوء ڪندو آهي. وڏو اگر ننڍن کي ڌار ڪندو آهي ته ان ۾ به ڪا نه ڪا ڳالهه هن سوچي هوندي. اگر توهان سڀني کي گڏ ڪرڻ جي ڪوشش ٿو ڪري، چاهي ٿو ته توهان سڀ گڏ رهو ته ان ۾ هڪ نه بلڪه هزار ڳالهيون ان وڏي سوچيون هونديون ته منهنجي ننڍن سان هي ٿي سگهي ٿو ۽ اڳتي هلي هيئن ٿي سگهي ٿو اها سوچ اهو بهتر ڄاڻي ٿو. ان جي ڪري اڄوڪا نوجوان جيڪي به آهن ته اهي ڇا ڪندا آهن ته هر ڳالهه ۾ ڄنگهه اڙائي پنهنجو فيصلو بيان ڪندا آهن ڇو جو اهي ڳالهائڻ سکي ويا آهن انهن کي ڳالهائڻ اچي ٿو اهو لڙ ڪري ڄاڻين ٿا معنيٰ پنهنجي آواز کي وڏو ڪري ٻين جي آواز کي دٻائي هيٺ ڪري ڄاڻين ٿا ان جي ڪري اهي چاهيندا آهن ته اهو فيصلو اسان ڪيون پر ان ننڍن جي فيصلن تائين توهان تاريخ کڻي ڏسندؤ ننڍن جا فيصلا هميشه جذباتي هوندا آهن هڪ طرفو هوندا آهن انهن مان فائدو ڪنهن کي به نه رسيو آهي نه رسندو. سو پنهنجي وڏن جو ادب ڪيو، پنهنجي وڏن کي فيصلو ڪرڻ ڏيو، پنهنجي وڏن کان هٿ نه ڪڍرايو ته هاڻي وڏي جو ڪم ڪونهي ته اسان هاڻي هن گهر جا وڏا آهيون، اسان فيصلو اسان ڪنداسين، ڀلين توهان جو وڏو اگر توهان کان ڌار به ٿي چڪو آهي پر فيصلي جو حق ان کان ڪڏهن به نه کسيو. اگر توهان اهڙو ڪم ڪيو، توهان وڏن کان فيصلي جو حق کسيو، توهان سوچيو ته توهان کي به اولاد ٿي آ. سڀاڻي توهان کان به فيصلا کسيا ويندا ۽ توهان جا ننڍا اهو ئي ڪردار کڻندا جيڪو توهان کنيو آ. اگر جي توهان نه ٿا چاهيو ته توهان جا ننڍا توهان جي سامهون ٿين ته پنهنجي وڏن جو ادب ڪيو، انهن کي اهو حق ڏيو، وڏائپ جو حق ڏيو، انهن جي اڳيان جذباتي ٿي ڳالهائڻ کان بهتر اهو آهي ته ان جي هٿ ۾ فيصلو ڏيو، جيڪو اهو ڪري، اهو توهان سان دشمني ڪڏهن به نه ڪندو، اهو جوڙي توهان کي رکندو، تڏهن ڪامياب به ٿيندؤ، توهان جي ٻڌي به هوندي ۽ توهان جا گهر به آباد هوندا، توهان وٽ نفرتون نه اينديون، توهان وٽ بيروزگاري نه ايندي، توهان جي گهرن ۾ طلاقون نه ٿينديون، توهان جا مائٽن سان جهيڙا نه ٿيندا ۽ اهو سڀ ڪجهه ڪري سگهي ٿو توهان جو صبر ۽ وڏن جو فيصلو. اگر منهنجو پيغام توهان کي پسند اچي ته پنهنجي دوستن سان ضرور شيئر ڪجو. مان نئون موضوع کڻي توهان جي خدمت ۾ حاضر ٿيندس. تيسين تائين مون کي ڏيندا اجازت. الله نگهبان. سدائين گڏ.